جی سنگتاں، نوں مشور ملان گا وتی کلاس فیلو امجد۔ السلام علیکم guys, good morning and welcome to a new vlog. مرچی ولاگ ملکانی تا شروع کرتا ما۔ او منی کوشش کہ مرچی مئے علاقے تا کجام کہ مطلب درچیں پلیں آئینی ما چک کہ بی او کجام زمیندار گوں کہ اگا مئے نزدیک میں ملت کو گوں میں گوں شمارا ملائنا بس گراں گوں۔ اولی ساہداری ایشیں ملت گوں۔ Good morning. سنگت ءَ گوشن نا کہ بیر یا کنر براکاری لٹا سراوا۔ ادا بچا یک چک گردم پیچھے مشور پیش داری، گردم پیچھے بچا اے سیاسیاں ہرچی درا بوگا نا، اے درا دار۔ ویسے بیر انچیں وشیں چیزے ویسے بھی۔ کنر۔ حسن جان، چون شما کشگ ءَ نا باریں؟ نا، ما کم کم شو کشگ ءَ۔ او۔ بس کرے، گو کش باریں۔ ہاں، ماشاءاللہ، گلہ نو اتہ نا۔ ابا، اے گلہ کدیں رون بیت ہمے علاقہ ءَ؟ ہمے حساب ءَ 3 ماہ 20 ءَ، 15۔ 3 ماہ 20 ءَ، مطلب ما شروع کراں۔ 3 ماہ 20 ءَ، 15 ہما۔ جنوری، فروری، مارچ، ہاں؟ ہاں۔ اے چی ہے پل ابا؟ ایشرا با بلوچی ءَ گوشن ژامبو۔ ژامبو، ہاں۔ عربی ءَ گوشن تے جرجیر۔ عربی ءَ خیر ماشاءاللہ شما ٹکری زانے، ہاں؟ چو نان و آپے کش۔ نان و آپے۔ ژامبو پلن سنگتاں۔ چون شما پیماز کرتا نہ کرتا ایشی باریں؟ جی، پیماز کرتا۔ کرتا، ہاں؟ جی ہاں۔ ہاں۔ چون گلہ آپ ہے مرچی، ہاں؟ جی ہاں، مرچی گلہ پیمازا۔ ہاں، اے واجہ نام رسول بخشیں او اے اچھا ثنائی بزگریں۔ اچھا، گلہ آپ کنگے، ہاں؟ چون پیمازا کشگے نہ کشگے؟ کشگا نہ سر تنی۔ کشگا نہ، ہاں؟ جی نا۔ گوشی ریٹ جالا آئے گئے۔ ریٹ اسی ہتا 15 نا۔ او۔ پدا بھی شکر ہے۔ پدا جی ہاں، بلک باز شکر ہے۔ جی ہاں، باز ہے۔ پچا کہ گوستگیں سالا ہما 3، 4، 5 ات نا۔ جی ہاں۔ نو یہ سالا کہ اگا اکا آئے گئے، پدا بھی اللہ شکر ہے۔ خیر، مردم گوشی کہ گیشتر بوتے ہیں شرتر۔ پچا کہ یک انسانی محنت کن، خدا آئی محنت برارا بدن نا۔ جی ہاں، راست۔ کہ اچھا، درستیں سالا نو بزگراں، بزگ کہ مطلب 24 گھنٹہ میں گرم و جل، سردی گوار، اما چار چار کمبل بریں، آوتگاں آپ آیاں۔ جی ہاں، راست۔ سردی ءَ۔ گرم اما اوشاں سردیں سیاگی بھی آ گمے وتی ملک ءَ اکا مہر انتش نا۔ جی ہاں، واقعی راست۔ اب تو ہر جگہ مچھی گندے پٹ گئے۔ اڑے گوشے چاری ہوں، مچا گوش کنی، مچا آتا گوش نہیں وا۔ پٹی نہیں مچی، بلکہ گوشے بھی نا، گوشو واسطہ پٹی۔ ہاں، مچا گوش کنے۔ مچے گوش کنی آرت۔ ما دگہ نہ آرت، امرا نہ رے نے۔ ما اتکو ہمائی مردم پٹگو، مردم ابا مچی ما محل اتکو چون بزگر درائیں ابا۔ چون تو گڑا گوش دی ابا، تو ہمائی پٹگے گوش اب۔ پٹگا نہیں۔ درا نہ بوتنگی۔ جی سنگتاں، نوں مشور ملان گا وتی کلاس فیلو امجد۔ امجد چے کنگا ئے؟ آپا؟ سر ہمیشہ آپا وتی پیمازیں فصلیں۔ ہاں۔ ہاں، جئیں آپا انت۔ جاوا آپا، ہاں۔ جی ہاں، چون پیماز حال ہم دے بارے، پیماز شما کرتا نہ؟ شکر ہیں، کرتا، ریٹ ہستیں، ریٹ شر ہیں۔ ریٹ شر ہیں، ہاں۔ چندی میں کشگی نے، ہاں۔ کنڈا بھی سوچا۔ چون تنی نہ کشتا؟ کشگی، جی نہ مانا کشتا۔ اچھا۔ پدا بھی شر ہیں ریٹ۔ پدا بھی اللہ شکر ہیں۔ گوستگیں سال ءَ چون، ہاں؟ ہاں جی ہاں۔ پدا بھی اللہ شکر ہیں۔ اے امجد ہیں، ہاں۔ اے منی کلاس فیلو بوتا۔ کلاس فیلو میں ویسے امجد باز بوتے ہیں، بلے دست نہ کپاں۔ جی ہاں۔ یکے جیسے کہ حمید ہیں، اسد اللہ ہیں، شاہد الرحمن بری بری گندی۔ جی ہاں۔ زی شاہد، زی نہ پریری ہما روچا ما، منی سائیکل خراب آئی، ما ولاگ داتگت۔ ہما روچا ما شاہد الردی۔ جی۔ من چو دست دا بلے سرپد نہ بو زانا، اوشتگی۔ آئی گو زانا سلام دے گئے۔ ہاں۔ امجد جانی اصلی جاویں۔ شو پیماز کون سڑا کرتا پدا؟ آ سڑا کرتا پشت سڑا؟ ہاں، یہ جگہ شو کرتا، آ پشت کرتا، آ سائیڈ ہمیشی نے دیم ہے۔ اچھا، آنگ کرتا، ہاں۔ جی۔ دے گوڑا امجد جان، کم کے مردم دیم آرو، پٹی مردم۔ ٹھیک ہے سر۔ یہ چی ہے وہ کوسی چی چی ہے؟ کوسی چی، کوسی چی۔ کوسی چی نا؟ یہ آلک کوئی پھل نا۔ آلک کون درا پھل کرتا پشتا بجا۔ جی سنگتاں، 2 بجے 40، سنٹر ٹائم، موسم آپ جا بھائی۔ جال گوات۔ خطرناک۔ جی سنگتاں، فی الحال شپ ءِ 9 بجے ما ولاگ ءَ اینڈ کنگا۔ امید کناں شما مرچی ویڈیو دوست بو۔ ویڈیو مرچی ولاگ تا ما وتی چشتے ما کوہنیں کلاس فیلو ایک سال، مطلب باز وہد ءَ رند دیستگ ات امجد، گوں ما گوں گپ و تران کو، مئے ٹائم بھی پاس بو۔ گوں ما گوں انشاءاللہ ما شمارا دگہ بھی باز چیز پیش داشتگ ات، ملکا گشتگ ات۔ امید کناں شمارا مرچی مئے ولاگ دوست بو۔ اگاں مرچی ولاگ دوست بو، ویڈیو لائک بکنیں اور چینل سبسکرائب نہ کتا سبسکرائب بکنیں۔ ملیں انشاءاللہ باز جلد دگہ ولاگیا۔ فی الحال ہر کجا ات وش و سلامت باتیں۔ بائے۔ وشیں چیزے ویسے بھی کہ بیرے کہ کنیکٹ نوٹ چی گوشگا کٹک کنر۔